آهي؟ پريشان سڀ بيٺا آهيو، مسئلو ڇا آهي؟ مالو هي همراهه مري ويو آهي. ها؟ همراهه مري ويو؟ اڙي اڙي هي ته ولو واڍو آهي. اڙي ابا هن کي مون ڪلهه جيڪو کٽ ٺاراهڻ لاء هن کي ڏني هئي، اڄ مري ويو. اٿاريوس اٿاريوس، پهرين مون کي کٽ ٺاهي ڏي، پوء سندس مرضي آهي سڄي زندگي مري. ته مري ويو هي ڪيئن اٿندو؟ مون چيم ته مري ڇا؟ ها؟ منهنجي کٽ سندس دڪان تي ٿڪون پئي جهلي ۽ پاڻ بنا پڇا جي مري ويو. اهو ڪو طريقو آهي ڇا؟ بس ماما هن جا ڏينهن ئي پورا هئا. اڙي اڄ ڏينهن پورو هوس نه ته گهٽ ۾ گهٽ ڪلهه مون سان اها ساڳي ڳالهه ڪري ها نه ته اڄ هن کي مرڻو هو. اڙي اڙي هن کي اٿاريو ڙي، مون غريب جا پئسا ٿا ٻڏن ڙي. ماما هاڻ وارو ڪر ته هن ميت کي مائٽن ڀيڙو ته ڪريون. هي مائٽن ڀيڙو الاء ڪيئن ڪندا؟ منهنجي کٽ ڪيڏانهن ويندي؟ اڙي مون غريب جا پئسا ٿا ٻڏن، يا ته مون کي کٽ کٽ مون کي ٺاهي ڏي اڄوڪي اڄوڪي ڏينهن ۾، يا جيڪي مون پئسا نه ته مون کي ڀري ڏي، پوء اتان کڻجو. بابا ڳالهه ٻڌو، ماما الو آهي اڌ مغزي، ٿورا ٿورا پئسا ڪريو ته هن کي پاڻ ڏيون. وارو ڪريو وارو ڪريو وارو ڪريو ميلي جا مور وارو ڪريو. بسم الله الحمدلله. مهرباني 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 گنج ٿي ويا گنج ٿي ويا. ايترا ته مون ڏي پئسا ئي ڪونه ڏنا جيترا مون کي ڏنو آهي. اڙي اسان وات ڦاڙي پيا ڏٺو ميت ڪيڏي مهل کان پٽ تي پئي آهي، کڻو ڪونه ٿا. مسلمان جا ته بڙا پٽ ئي ڪونه آهيو، کڻو نه کڻو ميت کي کڻو ٿا کڻو وات ڦاڙي پيا ميت کي ڏسن، ميت ڀلي ته ڌپ ڪري وڃي.